بي نيوز ۾ خبرن ۾ اپڊيٽ جو سلسلو جاري آهي، خبر شامل ڪيون پيا ٽنڊو الايار کان. بليدي برادري جي معزز شخصيت رئيس رحم علي بليدي ايران عراق جي مقدس زيارت ڪري اچڻ تي خان محمد بليدي، ڊاڪٽر روشن علي بليدي، يار محمد درس، ڊاڪٽر نياز حسين درس، دلشير خاصخيلي، زوار عبدالنبي بليدي، مختيار علي بليدي، رئيس رنگ علي رند، اشتياق علي رند، منور علي مير جت، محمد رمضان مير جت، محمد عظيم درس، ولي محمد خاصخيلي، ڊاڪٽر ڀڳوان داس سميت ٻيا سندس ڳوٺ غلام علي بليدي پهچي کيس اجرڪون ۽ گل پارائي مبارڪون ڏنيون ۽ چيو ته پاڪ ۽ مقدس ڌرتيء جي زيارت ڪرڻ سان هڪ وڏي سعادت آهي. جيڪا رئيس رحم علي بليدي صاحب کي نصيب ٿي آهي، شال مالڪ ان جي صدقي اسان کي به ان مقدس سرزمين جي زيارت ڪرائي. ان موقعي تي بي نيوز جي چيف ايڊيٽر نديم بليدي، زوار نذير احمد بليدي، زوار خان بليدي، ايوب بليدي، بدرالدين بليدي، زوار برڪت علي بليدي، زوار ياد علي بليدي، عبدالقادر بليدي، زوار زاهد علي بليدي سميت ٻيا پڻ موجود ها.